রব্বুল মাশরিক ওয়াল মাগরিব লা ইলাহা ইল্লাহু ফাত্তাখিযু ওয়াকিলা। तो अल्लाह फरमांदा वसबिर अला मा यक़ूलूना वहजुरहुम हजरन जमीला वज़रनी वल मुकज़्ज़िबीना उलिल निअमति वमहिलहुम क़लीला इन्ना लदैना جهيما وطعاما ذا غصة وعذابا أليما يوم ترجف الأرض والجبال وكانت الجبال كثيبا مهيلا إنا أرسلنا إليكم رسولا شاهدا عليكم كما أرسلنا إلى فرعون رسولا